ݙیندا، اللہ اونکوں کہیں دا محتاج نہ کریندا، جیڑھا رب دے ناں تے سخاوت چلاوے۔ مسلمانو، حضرت عبداللہ بن جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن، لوگو، میں ݙاڈھی سخاوت چلیندا ہم۔ فرمائن، رب دے ناں تے ڈھیر خرچ کریندا ہم، لوگ میکوں سخی سخی سݙیندے ہن، میݙی عزت کریندے ہن۔ فرمائن، ہک ݙیہاڑے میں کݙہیں ویندا پیاں، ہک باغ کنوں جو گزر تھئے، اعلیٰ قسم دا باغ ہے۔ فرمائن، اتھاں حبشی غلام ہے، جیڑھا دروگڑا وی ݙیندے، پاݨی وی لیندے، پارھا وی ݙیندے۔ فرمائن، باغ جو اعلیٰ ہا، میں ݙیہدا کھڑاں، لیکن ہوں غلام ݙے وی ݙیہدا کھڑاں۔ فرمائن، قسم رب دی، جݙاں روٹی چاو تے آئی اے، کندوری کھلیندے، ترے روٹیاں موجود ہن، لیکن جݙاں روٹی کوں ہتھ لیندے، پرے کنوں کتا ݙیکھ تے دھوکڑی مریندے، ایندے نال ونڄ پچھ کھڑا لݙیندے۔ لیکن جݙاں ایں ݙٹھے، آہدے، یار، وستی والے کتیاں وچوں تاں کوئی نی، لڳدے کوئی پردیسی کتا آیا کھڑے۔ او میں روٹی کھاواں، اینکوں بکھا ولاواں، چھکدی کائے۔ فرمائنے، ہک روٹی سٹیندے، کتا کھا تے ول پچھ کھڑا لݙیندے، ول ݙوجھی سٹیندے، ول تریجھی سٹیندے، ترئی روٹیاں کتے کوں کھویندے، ول 26 کندوری ہک پاسے رکھ، ٻانہہ دا سراݨا بݨا سم ویندے۔ فرمائنے، نیڑے ڳیاں، آکھیم، میاں کون ہیں؟ سئیں، میں غلام ہاں، ہیں باغ دی پہرے داری کرینداں۔ فرمائنے، میں پچھیم، وے نینگرا، ساریاں روٹیاں جو کتے کوں سٹ ݙتیاں نی، ول ٻئی روٹی ملسی یا کائنا؟ سئیں، ول کائنا ملسے۔ وو یارا، ول ہک سٹیں ہا، ساریاں کیوں سٹیاں نی؟ رو تے آہدے، سئیاں، میں آکھیم اڄ دا ݙینہہ صبر کریساں، رب دی مخلوق کوں بکھا کائنا ولیساں۔ فرمائنے، میݙیاں ہنجوں وہہ ڳن، آکھیم لوگ تاں میکوں سخی سݙیندے، وارا تاں ایہو غلام سخاوت چئی ویندے۔ میں آکھیم یارا، چوکھے پیسے وچ وکیا ہوئیں؟ سئیں، اتنی رقم ہے۔ فرمائنے، مونجھا نہ تھی، تیݙی رقم وی میں بھرینداں، تیکوں غلامی کنوں وی آزاد کرینداں، وئی او باغ مل گھن تیݙی ملکیت اچ پیا ݙینداں۔ وے مسلمانو، جݙاں رب دی مخلوق تے رحم کر، اوں ہک حقیر مخلوق کتے کوں رڄا چھوڑیے، رب اونکوں غلامی کنوں آزاد بݨا چھوڑیے۔ جیڑھے باغ تے پہرا کھڑا ݙیندا ہا، ہوندا مالک رب ہونکوں بݨا چھوڑیے۔ یار، ایمان نال آکھاں، جے اگر او کتے کوں روٹی کھواوے، رب اتنی رحم چا فرماوے، تے جے اگر کوئی مسلمان ماہ رمضان دے وچ کہیں روزے دار دا روزہ چا ودھواوے، کہیں دا روزہ چا رکھواوے، یار، ہݨ بھاویں جتنی کجھ ہے، اڳے تاں ہوندا ہا میاں چوریں دا خطرہ ہے، زکوٰۃ کڈھ چھوڑو۔ جو حضور فرمائے زکوٰۃ ݙتووے تاں چور کائنا پڄسن، میاں صدقات ݙے ݙیو، خیرات ݙے ݙیو۔ ہݨ تاں جتنی مݙی امدی سٹی امدوں بینک اچ۔ نہ اللہ دے ناں والا حصہ، نہ غریبیں دا حصہ۔ میاں او ڄاݨن، جئیں پیدا کیتے او ڄاݨے۔ لیکن حضور دا رنگیا ہویا، جے اگر مخلوق تے رحم کریں جے ہوئیں، کہیں دے گھر اٹے دا تھیلا پڄاویں، کہیں دے گھر کھنڈ تے شربت چا پڄاویں، کہیں دا روزہ چا ودھواویں، ول ݙیکھیں جو انعام ملدے کتنی ہے۔ سرکار۔